أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام ولا أشرف الأنبياء والمرسلين صلوات. دل میں کسی زیادہ تکلیف ہی نہیں دیونی تے انہیں بھریا میلا چھوڑ کے لگا بھائی اچھا جناب میں نوکری کرے تھا دل میں کسی ابلیس کی مورت ہی نہ ہوتی دل میں کسی ابلیس کی مورت ہی نہ ہوتی ذہنوں میں کبھی حق کی قدورت ہی نہ ہوتی ذہنوں میں کبھی حق کی قدورت ہی نہ ہوتی عرض کر انسان سبھی کرتے اگر پیار علی سے دوزخ کو بنانے کی ضرورت ہی نہ دل میں کسی ابلیس کی مورت ہی نہ ہوتی ذہنوں میں کبھی حق کی قدورت ہی نہ ہوتی عرض کر انسان سبھی کرتے اگر پیار علی سے دوزخ کو بنانے کی ضرورت ہی نہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری تھوڑا نو کرا علی علی شادی کوئی منے تاوی علی علی کوئی نہ منے تاوی علی علی لاہور علی علی نبیاں دا امام علی ولیاں دا امام علی غوثاں دا امام علی قطباں دا امام لاہور علی علی او امام جڑا اپنے پیو دا امام اپنی ماں دا امام حیدری جیندے رہو علی علی سردار زمانے دا تے دنیا اندھی کوئی نہیں وچ نور دے خاک ملا دیونا اے دانش مندی تے کوئی ہم ترے گن ساوڑیا او میرا ویر پابندی کوئی نہیں تہشیاں پیر علی چڑیا ہے اندے بعد بلندی سارے ہاتھ بلند کر کے نہ رہے حیدری بڑی مہربانی سبحان اللہ
انتصار بھائی جی میرا میں جناب پورا سنوانا میں سارے قصیدے جی میں اکسوں میں پڑھ سا ایک شیر میں سرکار عباس دیا اس تو بعد وال جی میں جناب فرمیسن وہ پڑھ سا ایک نعرہ سنو حیدری دوسرا حیدری تیسرا حیدری چوتھا حیدری پنجواں حیدری یہ پانچ نعرے اجے پیر ہیں انہوں کا نام چو اگلی گل بھول گئی یہ اللہ عطا کیتا ہے نا جنگ سفیر گھوڑے دزین غازی سوار ہو گیا بیٹھے ہو تو غازی نے مرید غازی نے مرید حیدری او جنگ سفینے گھوڑے دے دے لشکر سجے کنارے تے 25,000 فرزندہ نے توحید دا غیرت مند لشکر جنہ دا کمانڈر عمران دا بچڑا علی یکم ربیع الاول یکم ربیع الاول وائد جنگے لاہور آ لیا جیندے چ یارہ پتر علی دے لڑے بارواں پہلیے یارہ پتر علی دے لڑے بارواں پہلیے فرض ثانی سنے جنگ سفینے گھوڑے دے دے غازی سوار ہو گیا او جنگ سفینے یارہ پتر علی نے بارواں آپ علی غازی سوار ہو گیا ہاتھ بلند کر کے حیدری او جنگ سفینے گھوڑے دے دینے غازی سوار ہو گیا حیدری او جنگ سفینے گھوڑے دے دینے غازی سوار ہو گیا بچنا دشوار ہو گیا ایک شہر سنوا بنا ہے غازی سرکار دا اور تاری محبت دیکھنی ہے غازی سرکار نال لاہور لیا میرے مولا دی آواز آئیے میرا دل ہے میرے پاس دیکھو اے ذاتران سیڈ ہی نہیں اے سیڈ میرا دل ہے آج میرے بچڑیاں ہی چون کوئی جنگ دی ابتدا کرے لفظ دے گورنی آدھو سین پاڑی زندگی ہوئے آج میرا دل ہے
میرے بچڑیاں چو کوئی جنگ دی ابتدا کرے حسن آدن بابا میں منیا حسن تو نہیں مننا حسین آدن بابا میں منیا میرے مولا دی آواز آئیے میرے بچڑیاں قریب آؤ دہاڑے موبائلہ توں تسا تا محمد دے پوترو میں تا اپنیاں دی گل کیتی ہے تہاڈی زندگی ہوئے تہاڈی زندگی ہوئے میں تا اپنیاں دی گل کیتی ہے حنفی آدن بابا میں منیا حنفیہ تو نہیں منجنا اون بن علی یاد ہے بابا میں منجنا تو ہی نہیں منجنا تو ہی نہیں منجنا میرا دل ہے میرا غازی منجے ہن ویکھے میرے پاسے غازی تیاری کیتی ہے غازی دی تیاری دا شعر سنواوا جلدی کرو میرے لائق بچڑے عباس کو تیار کراؤ حسن زیرا پوائی حسین خود پوائی حنفیہ نالائن چائی ہن غازی تیاری سنے کم سنی وچ غازی پیو دے برد پائی اے دا سونا میرا مولا پوری آئی حیدری تواڈی زندگی ہوئے شیر ملاد فرماؤ کم سنی وچ غازی پیو دے مرد پائے ایجا سوڑا میرا مولا پوری آئے دشمن علی دے سارے تھی پریشان گئے عرشا تیرا ہن والے نوری ہے جو حیران تھے کچھ آنکھیں بت رلی کچھ آنکھیں خود علی کیا بات ہے تمہارے سنن دی تھوڑی مولا زندگی دراز کرے میں جڑا ترے گھنٹے بیٹھا ہوں او میرے دکھ ٹل گئے تھوڑی محبت دیکھ کے او دکھ میں بھول گئے بہمن دا قصیدہ جناب کو سنوائیں دا پیا اللہ تہاڈی زندگی کرے اللہ ایمان نارا قبلہ میں جیوے تو ساکھ سو میں پڑھسا جدید ذاکری جدید دور جدید انداز انہیں گا لینا نمی نمی ذاکر آگئے نمی نمی طرز آگئی میری کوشش ہوں دیئے کہ میں کچھ پرانا انداز اپنے نال قائم دائم رکھا کیونکہ کچھ لوگ اعتراض بھی کر دیں بہرحال میں تھوڑے سنن واسطے وہ بھی سب کچھ جدید طرزاں تے بھی قصیدے پڑھی دے نے اے جڑا میں قصیدہ جناب کو سناواں نے نا اے ساڈے علاقے ای انداز نا میں روئی دا ای بندہ ملتان دے علاقے دا بندہ میں لاہور والےوں میں اے جاننا تسی ذاکر گھر لوگو تہاڈی خوش آمد نہیں ایتھوں بندہ نکل کے وال پورے پاکستان وچ پڑھ دے انہیں گل ہے نا میں تہاڈی محبت دیکھ کے دوترے شعر جناب کو سناواں نے قرآن دے نال سمجھنا تساں ایک مل کے نعرہ حیدری الحاکم بین الانس والجان فبأی آلاء ربکما تکذبان تھوڑی زندگی ہوئے ہن میرا کام ہے پڑھنا سمجھنا تو سائیں اگر تہاڈا دل آکھے تے کنجوسی نہیں کرنی لفظاں دے گا اللہ کے مابین الانس والجان فب ای اعلی ربکما تکذبا اللہ کے مابین الانس والجان فب ای اعلی رب کو ما تو کذبان صرف اسا آکھ سکدے ہیں میں نہیں آکھ سکدے صرف اسا آکھ سکدے ہیں سارا آکھ بندا ہے اسا شی آکھ سکدے ہیں او نہیں آکھ سکدے او نہیں آکھ سکدے اپنی اپنی مقدر دی گال ہے لفظ فابیا یہ اعلی رب کو ما تو کذبان اس لائن دا لطف چاونا ہے او نہیں آکھ سکدے اس واسطے نہیں آکھ سکدے جو تہاڈا ابو سفیان سانو ملے آئی مرا تھوڑی زندگی ہوئے
حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری جرے بتا آکھ سکتے آئے مقدرہ دی گالے او نہیں آکھ سکتے او تواڈا ابو صفیا سانو ملے آئے میرا بابے ایے آلہ آئے رب کو ماتو کدے ساڈی زندگی ہوئے ہن شیر پیا سنوے نا انتصار بھائی شیر دا لطف تسا داد دیو نہ دیو لیکن شیر دیکھو کتنا پاورفل ہے او میں قاضی دساواں علی کیڑے کیڑے مقام تے کیا ہے علی دی عظمت کیا ہے لاہور والوں نیاز حسین شیر دی لائن سنیا ہے کہیں جاتے مددوار علی کہیں جاتے سلطان علی ساری زندگی ہوئے حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری علی دی عظمت پیا دسینا صابع یہ آلائے رب کو ماتو کذبان لاہور والے ہو کہیں جاتے مددوار علی کہیں جاتے سلطان علی کہیں جا باغ گبار لاوے کہیں جانا پی ادشاد علی کدی بندہ ساری زندگی ہوئے انہیں ہاتھ بلند کر کے اگلے پچھلے موالی حیدری بڑی مہربانی سنن والے رب کو ماتو کذبا میرے بھائی آ گئے اگلا شیر وہی سن سن میرے ذاکر بھائی ہیں او بھی سن سن میرے موالی بھی رات تو صحیح سنو ذاکر صاحبان موالیاں او میں زہرا سین دی عظمت لساوا صاحب آئیے آلائے لاؤ را لیو دیکھیں میرے پاس صاحب آئیے آلائے رب کو ماتو کذبان حسنے نہ دے نما سویرے عید اما پوشاکاں اما ساریاں پوشاکاں عظمت نے ایک بی بی زہرا دی اما ساریاں پوشاکاں میری سینا دی ہے گھبراؤ نہیں تواڈیاں پوشاکاں جنت وچ حاصل تواڈیاں پوشاکاں جنت وچ حاصل اجن میری سین دے الفاظ پورے نہیں ہوئے اجن میری سین دے الفاظ پورے نہیں ہوئے عرش کو ہلا آیا ہے آواز ہے قدرت آئی جبریل جبریل جلدی آ جلدی آ جلدی آ دیر نہ کر جلدی آ جبریل جلدی آ جلدی کر جنت وچ جا پوشاکاں جا زندگی ہوئے جینے رہو حیدری مولا تو کو سلامت رکھے حیدری بسم اللہ جینے رہو حیدری مل کے علی سنے آئے فابے آئیے آلائے ربے کو ماتو کذبان جبریل جلدی کر دیر نہ کر جنتی چنڈا بچا کر جا کے سر اپنے تو تاج لا کے اے تیرے کپڑے ہیں نشان سمجھ درد دی شکل بڑا کے او سچی ہے کر اندہ سچا فرما فابے آئیے آلائے بڑی مہربانی اچھا وہ سچی کرے ہوں گا سچا فرما حیدری
تہاڈی زندگی ہوئے اچھا میں پورا پڑھ لوں میں نوکر جناب اما پوشاک بیبیا دیے تہاڈیاں پوشاکاں جنت چوں آسیاں اجن میری سین دے الفاظ پورے نہیں ہوئے عرش کو ہلاوا آیا جبریل جلدی آ جلدی آ ہن دیر نہ کر جنت چوں دو پوشاک چا کے سارے اپنے تو تاج لا کے اے تیرے کپڑے نشان او سمجھ نہ جس شکل بڑا کے او سچی بابے ائیے آلائے رب کو ما تو کر دے بڑی مہربانی اللہ تعالیٰ تو کو سلامت رکھے میں اللہ اللہ قصیدہ پڑھدا اور ہندے وچ میں تاکو اج چار پانچ شیر نویں سنوے سا اندی وجہ جدا کریم اگو اگو انت میں پچھو پچھو او اگلے شیر یاد رکھیں دن میں پچھو نمیں لیکھ چھوڑے گا او اگلے پڑھ دن میں پچھو ہور لیکھ چھوڑے گا اے پائتن پاک دی عطا ہے میں حکیر دا کوئی کمال نہیں میں ناچی دا میں دنا جی نو کر آئیں دروازے دے کاری ویس قادری نات آکھیے تے میں پکڑ لئی انہاں نات اپنے انداز چاکھیے میں قصیدہ پیا پڑھدا ہاتھ بلند کر کے نعرہ ہے داری اللہ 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 فرماون والا دنیا سجاون والا کون فرماون والا کون تمہیں پہلے پنج نور بناون والا اللہ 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 دی اے اللہ دی اصل شان ہے ذاکر بھائی فرمائیں ہاں مولا انہاں دی زندگی دراز کرے مولا دے میٹھے ذاکر سونے آدن اللہ دی اصل شان ہے او میرا کریم اللہ میرا رحیم اللہ تیری بارگاہ کھڑو کیا دا اللہ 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 سجاون والا کون فرماون والا دنیا سجاون والا کون فرماون والا کون توے پہلے پنج نور بناون والا اللہ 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 لاہور والے آؤ سوال پیا کرے نا اللہ نال سوال ہے صرف میرا نہیں تہاڈا نہیں پوری دنیا دے شیعاں دا سوال ہے خالق کائنات نال اللہ تیری بارگاہ سارے ایک سوال ہے سوال سنی آئے سوال سنی آئے سن اللہ دا والے اللہ سن دے مثال اللہ سن اللہ دا والے اللہ سن دے مثال اللہ اسا سارے مومن دا اکو سوال ہے اللہ اسا سارے مومن دا اکو سوال ہے اللہ منہ تو علی دا نیویں گل تو کرے دا نیویں منہ تو علی دا نیویں گل تو کرے دا نیویں پیر ہلے دا نیویں ہاتھ تو ملے دا نیویں پیر ہلے دا نیویں جی میرو تو ملے دا نیویں جی میرو سوال سوال ہاتھ
بس تیرا کرم ہوے اکھ وچ شرم ہوے اکھ وچ شرم ہوے بس تیرا کرم ہوے اکھ وچ شرم ہوے بس تیرا کرم ہوے اکھ وچ شرم ہوے سر جھک جاوے اٹھا جائے دا علم ہوے مالک اللہ تیرے تے راضی ہے ایو کچھ چاہیدا ہے سر جھک جاوے تھا جا علم ہوے سر جھک جاوے تھا جا علم ہوے ای ادار نہ ہوے دل وچ چین نہ ہوے ای ادار نہ ہوے دل وچ چین نہ ہوے جتھا ہوے ظلم اٹھا مات میں حسین ہوے اللہ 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 مولوی یاد آئے علی کیا دیندا ہے اے شیر سنو لاہور والےو توں جو آدا ہے علی کیا دیندا ہے گھر چ بہ کے آکھے پینن دا نام تینوں نہ آوے منگن دا نام تین نہ آوے تے شکوا تو علی نال کرے اے گل چنگی تا نہیں میں اپنی ماں بھیڑی اپنے بزرگ اپنے نوجوان ایک سلام پیا دینا والی دی گل دا جواب دینا جڑا ہدا علی کیا دیندا اے ویکھ میرے پاسے اے بزرگ جوانا چھوڑا ماں تے بھیڑا اے بزرگ جوانا مشورہ ماں تے بھیڑا آوے مشکل جے کوئی علی علی کر دے رہنا آوے مشکل جے کوئی علی علی کر دے سلام اے میری آوے مشکل ہن جواب سنو جڑا آدا علی کیا دیندا اے مشکل جے پئے علی علی کر دے سچیا ہوندا جڑا کج گل رد نہ کرے سچیا ہوندا جڑا کج گل رد نہ کرے مذہب میں چھوڑ دے تا جے علی مدد نہ کرے لاہور والے لالا تیرے بسا نہیں کی تھی مصائب دے چند شیر سنو جڑی عرش دا پاوا ہلا کی آکسی میرا کریم اللہ میں جو تیرے نبی دی دی امی میرا کیڑا قصور راج کے مکان دے
صرف تالا لا نہیں پہ کریں دے عرش دپا وحلا کی ماں شردنی ہوتی بی بی عرش دپا وحلا کی اکھی میرا کریم لاج تیری عدالت آج فیصلہ کر کیرا فیصلہ بی بی اکھتی انہا ستایا میں کو انہا روایا میں کو انہا ستایا میں کو انہا روایا میں کو انہا پورے تے گھنٹے سامنے کھڑایا میں کو انہا پورے تے گھنٹے سامنے کھڑایا اللہ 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 ہن اللہ جانے کڑے مصائب دی انتظار ہی بی بی اکھی میرا کریم اللہ اج میری عدالت کر میں بے شک گئی منگن میں حق گئی میں بے شک گئی ختم منگن میں حق گئی اینا میری گل نہ سنی کھڑے کھڑے تھک گئی بی اکھی میرا کریم اللہ او میرا کریم اللہ میرا کیڑا قصور بی اکھی میں بے شک گئی منگل میں حق گئی میں بے شک گئی منگل میں حق گئی اینا میری گل نہ سنی کھڑ کھڑ تھک گئی اینا میری گل نہ سنی بی بی دوین سوڑ عرش دپا والا کی اکسی میرا اللہ یا عدالت کر پوچھنا تو حق نہ لٹایا گھر چا جلایا میرا حق نہ لٹایا میرا گھر چا جلایا میرا پوچھو این دالما تو پاسا کیوں دکھایا میرا پوچھو این دالما تو دے مکار اور کیڑی مجلس پڑا اور کیڑا مسائب سنسو بی بی آدھی ہے میرا اللہ میری عدالت کر آج فیصلہ کر بی بی ماتم کر کی اکسی چکیاں چلیں دی رہیا آوکھا پلیں دی رہیا چکیاں چلیں دی رہیا آوکھا پلیں دی رہیا جتا جتا ظلم تھا ہے ہر جاویں دی رہیا جتا جتا ظلم تھا ہے ہر جاویں دی رہیا اللہ دیاں وین کی تسی لاہور آلے آر چاہا لگی آئے بی بی آدھی ہے میرا کریم اللہ آو ایک گل سنا ما بی بی عرص دا پاوا پکڑ کے آدھی ہے لال اندھیری کھلی میں او آج تائی نہیں پھلی لال اندھیری ماتم کر میں او آج تائی نہیں پھلی شام غریب آئی میری اولاد رلی شام غریب مولا تیری دھیاں دے پردے سلامت رکھے تو مولا تے کو سلامت رکھے او نبی دھی گروڑ والا بی بی آکھی میرا اللہ میری کر عدالت او میرا کیڑا قصور بی بی آکھی لال اندھیری گلے میں او اج تائی نہیں بھلے لال اندھیری گلے میں او اج تائی نہیں بھلے شام غریب آئے میری اولاد رلے شام غریب آئے اے بی بی زہرا دویرے اللہ جانے جے کروڑ نہیں آندا ہوں بھی کمالے رج کے لو دے مکان اے تبی بی زہرا اے ماں ایک دھیے اے وی دربار اچ کھڑی رہ گئی ہے اے وی کھڑی رہ گئی ہے معاشر دادیوں سی بی بی زینب آوے سی عرصہ ہلا ہلا کی اکسی میرا اللہ میرا کیڑا قصور ترائے دربار جتھے چھتری بازار جتھے ہن ماتم کر چھتری بازار جتھے ترائے دربار جتھے چھتری بازار جتھے اکھی وچ خون روندے میں بیمار جتھے اکھی وچ خون پتھر چھلے دی رہیا کتبے سنے دی رہیا پتھر چھلے دی رہیا کتبے سنے دی رہیا ایک نئی دو دو وار شام جوہ دی رہیا ایک نئی دو
خاک مدینہ تیرے ذروں میں ابھی تک، اے خاک مدینہ تیرے ذروں میں ابھی تک ہم بھی